هو ڳالهه ڪال هڪڙي ڳالهه نه ٻڌائي مان توکي مان ڪهڙي هجي يار ان هتي بيٺو هوم تو وٽ آيو هوم ها ٻڌئي پوء هڪڙو همراهه ائين گذري پيو ٻه ٽي آيا اچن يار گڏهه گهڻي کپائيندين گڏهه کڻي هڪڙي کي وري مان ائين هڻي ڇڏيو مان 1000 رپئي ۾ گڏهه وڙ ها ها چڱو ڪيوسي ٻڌئي بس ائين مڙئي ٿي وئي ڏهاڙي ٺهي وئي ها چڪن ڪڙهائي وائيٽ ۾ کاڌي سائين جيڪا ان ڏيکاري ها اهو ان مان ته هئي مار 1000 ٻڌئي بس اهو سين هو مزو اچي ويو باقي تان اڙي هتي هيڏي بيٺو هيڏي آهيان يار هي آهي ڳالهه ته ٻڌ ها ها تون اڙي اگر هتي گهٽي ۾ بيٺو آهين مان اچان پيو تون کي وئي تو گڏهه بيٺو آهي پويان مون کي گڏهه ڏنو 1000 ۾ اهو آهي نه ها خير ته يار هي بيٺل لڳي ٿو ادا هڪڙو منٽ تون بيهه ادا نه نه ڇا مسئلو آ خير ته ڇو ڇا جي ڪري ٺڳي تو the خير ته هٿ ته ڪڍ هٿ ڪيئن ڪڍان مون کي تو اهڙي ٺڳي ڪئي هٿ هٿ ڪڍ هٿ ڪڍ ابا تون ڇڏ نه اسان جو مسئلو آهي مسئلو آ ته حل ٿيندو آخر مسئلو ڪهڙو آ ڳالهه ٻڌ صحيح بابا ڳالهايون ٿا نه شرافت سان ڳالهايون صحيح صحيح اچڻ ته گري پاڻ خير گرا ادا ڳالهه ٻڌ نه ڀائو مان اچان پيو هتو رستي سان گهٽي مان اچان پيو آهستي ڳالهاء تڪڙ آهستي ڇو ڳالهايان مان سان هن ٺڳي ڪئي آهي آهستي سڪون ۾ ها ٿيو مسئلو ڇا آهي ٻڌاء ته سهي مان تو ڏٺو ئي ڪونهي پهريون دفعو ڏٺو چپ ڪر مان ته چوان ڌڪ ادا ڳالهه اها آهي ڀاء مان اچان پيو گهٽي مان هي بيٺو هيو هي گڏهه جهلي بيٺو هيو رستي ۾ مان جيڪو آهي سو وڃان پيو گڏهه وٺڻ هن کان پڇيم مان چيو ادا گڏهه وڪڻندي چيائين ها وڪڻندم پهريون ته لک رپيو رقم ٻڌائين گڏهه جو نمونو اهڙو بيماري ۾ مري پيو پوء آخر هڻندي هڻندي 1000 ۾ مان کي ڏنائين هي ڏس لک واري شيء 1000 ۾ ڪير کپائيندو آهي چريو ماڻهو يار نه بادشاهه ماڻهو آهي بابا هي پهرين ڳالهه هي ته بينڪ ۾ آهي هي گڏهه ڇا ڪندو ڇا آهي هي بينڪ ۾ مئنيجر آهي هي لون اپلائر آهي اڙي ڇڏ ادا گڏهه وڪڻندي مان کي ڏنو اٿئي گڏهه جو مان پاڻ کان لون ورتو آهي بينڪ جو چوت ماڻهو ڇا جو اٿئي صحيح ٻڌاء ڙي تون آهين نه ٿورو ويجهو ته وڃ نه ته برابر ٿي ڳالهاء دنيا ۾ هڪ شڪل جا 7 قسم جا ماڻهو آهن نه نه تون آ 5 قسم جا ماڻهو سان مليو آهين مان نه ڇڏندومانس مان پوليس حوالي ڪندومانس مسئلو ته حل نه مسئلو ڇا مسئلو ڇا نه پوء معني چوي اهو اهو مان ته نه هوس مان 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 هوس ئي ڪونه مان پوليس ائين نه مڙندو تان ڳالهه ٻڌ ڦاسي آسين آهي ته اهو ساڳو ئي مڃي ٿو مڃي ٿو ڪيان فون ٻڌ ٻڌ ڪيون ٿا مڃي ٿو ڦاسي آسين معنيٰ مڃي ٿو نه اڙي بابا ڪيون صبر يار مسئلو تون حل ڪيون ٿا ٺيڪ آ اوڏي مهل ڏس نه اوڏي مهل 1000 1000 تڪ ملي ٿو بس نه نه صحيح 1000 ڇو باقي 1000 ۾ ته 3000 رپيا مان کي ڏي 3000 وياجي آهي وياجي نه آهيان ڏس باقي هن مون کي 1000 ۾ گهر مڃي ٿو نه ڇا ٿو مڃان پهريون من ته تون آهين نه يار هل تون 1000 رپيا توکي ڏيون ٿا نه 1000 ملي هاڻي آيو ٿي پٽي تي وٺو نه جان ڇڏائي ڏس نه ٻيا ماڻهو ڏس ته هروڀرو کلندو هاڻي آرام سان ڳالهايون ٿا مسئلو حل ڪيو هاڻي معنيٰ 1000 رپيو هن مان ورتو گڏهه مان کي ڏنائين ان کي چمڙي جي بيماري مري پيو صفا ڳري پيو پهريون کڻي ويومانس ڊاڪٽر ڏي اڙي چمڙي جي بيماري ڳئون آ گڏهه آ اي بابا چمڙو نه آهي ڇا گڏهه کي گڏهه کي ڪڏهن چمڙي جي بيماري ڳالهه ڳالهه ته ڪر پئي يار پوء ڇو ٿو وچ ۾ ڳالهائين ڳئون آ 1000 ۾ گڏهه ته 1000 تڪ ملي ٿو نه پئي ڳالهه ختم نه 1000 نه 3000 3000 ڇا چريا ماڻهو ٻڌايان ٿو نه ته اتي ان ڏينهن 5000 مون کان ڊاڪٽر ورتا ان کي انجيڪشن هڻايون مان ان کي سوئي هڻائي ان کي سيرپ وٺي ڏنا ان کي کنگهه به هئي پوء گڏهه کي کنگهه اڙي بچا تو ساهه وارو نه آهي شيء اها ساهه نه آهي ان کي گڏهه کي کنگهه توهان ٻڌي آهي ڪڏهن نه پوء ان کان علاوه وري مان ان کي گهر کڻي ويم ان کي کاڌا کارايا ان جي خوراڪ ڪئي ڪجهه وڃي چڱڙو ٿيو مان ان کي گڏهه گاڏي ۾ هلائڻ شروع ڪيو هڪ ڏينهن ۾ گڏهه گاڏي هلايومانس ٻئي ڏينهن مري ويو اهو ڏوهه هن جو آهي نه گڏهه گاڏي ۾ هلائي ڇو باقي ڇا کان ورتو نه مان ڊانس ڪرڻ کان ورتو نه توکي چيائين گڏهه گاڏي ۾ هلائي اڙي ورتو ئي مان روزي لاء هيو نه گڏهه گاڏي ۾ هلائڻ لاء ورتو نه مان هن چيو ته هر مان هڪ آيو هيو مان فون گڏهه اهو ماڻهو وٺندا آهن ته ماڻهو توهان نه سمجهندو ائين مان پوليس ڏي فون پوليس کي ڇڏ مان مسئلو حل ڪيون ٿا يار تون ڇڏ ڪڏهن ڪيو ٿا مسئلو حل 3000 آهي نه صحيح هاڻي ڳالهه ٻڌ ڇڏ نه ڀلا تو ڏيان ٿو نه 1000 رپيا نه 1000 نه 30 3000 توهان جي مرضي نه ته مان پوليس گهرايان ٿو اٿئي تو وٽ آهن 30 پوليس ٿي اچي يار 30 اٿئي نه نه ڪڍ نه يار 30 ڪڍ هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ هاڻي مان توکي هڪڙو ٻيو ڪم ٿو ڪيان توهان جيڪو آهي نه هونء نه سمجهندو ان ڳالهه کي چوندا آهن چي صبر سوٽو ساڻ هجي ته گڏهه ڪوئي نه ڪري اهو گڏهه ته مري ويو هاڻي تان تون ٿورو سرو هيڏي ابا ٿورو پير ته لاء ٿورو لاء بس ڪرو مان موٽر سائيڪل ڪاهي ٿو وڃان پنهنجا پئسا ڏئي ڪري پوء جيڪو آهي سو اچي ڪري موٽر سائيڪل ڪاهي وڃانء. اڙي موٽر ته گڏهه ۾ موٽر سائيڪل ڪير کڻي يار مان 3000 ائين خرچ ڪيا هاڻي توکي خبر پوندي نه موٽر سائيڪل مان جهلندومانء ته تون ڏيندين موٽر سائيڪل نه ڏس نه ٿيندو ڪجهه به اڙي بابا ائين نه ڪر ادا پر ٿي يار ادا او ڀاء ادا بدا تون اڙي مان سان ٺڳي ڪئي آهي مان سان چڱائي ڪئي آهي 1000 ۾ گڏهه ڏني بيمار اڙي بابا به يار اهڙا قصا ڪم ڪرين ٿو بادشاهه ماڻهو آ يار گڏهه گڏهه ۾ موٽر سائيڪل ڪير ڪهيندو آهي يار هاڻي گڏهه ۾ ڏسين ته وڏو مسئلو ٿي ويو نه يار گڏهه پرا گڏهه ٿو کپائين چلو چڱو ٿيو ڀلا وئي موٽر سائيڪل خبر ڇو ڇو پيٽرول مهانگو لڳو پيو ڀريندو پيٽرول 150 روپيا ليٽر ته گاڏي چوري جي هئي گاڏي ته چوري نه هئي باقي گاڏي ته تنهنجي هئي نه منهنجي ڪٿي هئي وسري وئي آ اڙي